أناس، يا أناس وستوندار، أناس صباح الخير. ألو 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 ألو، صباح بخير. صباح أناس، لاباس عليك؟ الحمد لله. شوف مومو، وي والميريكان خلوني كريزي. بتهضر مع أشنيم؟ وي أشنيم، صباحك صافا، صباح الخير اخويا. Alors je voudrais juste dire un truc, tu vois, moi Ashnem je l'ai connu quand j'étais môme et c'est une histoire assez bizarre, c'est que moi je pense que c'était au collège et j'ai découvert Ashnem, tu vois, genre c'était l'époque de c'est pour le bled. Et quand je suis allé à le track, moi aussi j'avais perdu un truc, mais quand je suis allé à le track de j'ai découvert donc du coup فهمتيني genre c'est les je pense début 2000 un truc comme ça. Là c'était okay. 2006 2005 2006 voilà. 2005 voilà. 2006 voilà exactement. Ou et puis voilà, tu vois, genre après surtout le mouvement rap marocain en général. كنت في عين سبعه دونك سورتو افيك بيرات فاش درتو ماروك سيستيم، سيتي ان تروك اكزاكتومون. و سورتو لا ماتنون بيك اب الدراري ديال عين سبعه كسوسوا قرطمان ولا هابلو ولا مادي بيرات. Et puis, je voudrais juste te demander, d'abord, comme avait dit Momo tout à l'heure, vraiment, ça fait pas mal de temps. Comment ça se passe pour toi, d'abord, par rapport au projet Liberité? Tu vois, qu'est-ce qui se passe? Ou j'ai chez Haja, ou j'ai album, ou là, juste une mixtape, parce que, ouais, Robert, j'ai rien à faire. Là, je sais. Ah, ouais, franchement. Effectivement. Là, Inch'Allah, en fait, صراحةً علاش أنا رجعت سي كو عرفت باقي بوكو دو شوز نقدر نديرهم باقي ما درتهمش، عارف مي بوان فور، عارف مي بوان فابل. ان شاء الله خدام على دوز البوم اون باراليل، واحد ما غاديش يخرج يخرج كومبلي ان شاء الله باذن الله. في غادي يعرفوا زعما لو فغي اش نيمش ان شاء الله تماك يعرفوا يعني ان شاء الله شي حاجات عاوتاني حسن ما كانوش شافوهم شحال هادي. وكاين ان اوتر البوم اللي هو اوفر سميتو ميد ان غيرو، هو اللي كنت درت فيت مع الهابلو. وهذا لو تيتر هذا نيت ديال ارا ارا، هذا سيت ان تروك دو تون زون تون غادي يخرجوا فري بور يعني غراتوس بور الدراري، يعني دو تون زون تون دو تخوا موا يكونوا دي تراك بحال هكا. دونك كاين ان شاء الله كاينه اون ايكيب، هذا هو الفرق اللي كاين دابا الحمد لله. كاينه اون ايكيب الدراري اللي كيبغيو هادشي اللي كندير، تايقين فيا وكنعرفهم دوبوي دي زاني، وسورتو ولاد الناس، هذه هي اهم حاجه، يعني عندهم ليسبري ديال لا كولابوراسيون، ليسبري ديكيب. وان شاء الله اون ترافاي سور دي شوز ان شاء الله اللي غادي يكونوا بور بيانتو، يعني جو في با ماغيتي لا، ما غادي نخلي يعني لو راب حتى كيما كيقولوا نخلي نحط داكشي اللي بغيت اكزاكتومون، وان ميم طون نعاون لي جون، هذا هو لوبجيكتيف ديالي ان شاء الله. ماشي بيان اناس. Oui. Moi j'adore Ashnem parce que c'est un rappeur qui a un speech d'ingénieur. Tu sais, le mec il te dit donc on va réaliser une étude marketing pour mettre en place cet album et puis bon, nous allons pas quitter bon, concurrence, on va pas laisser tomber. Hein. Merci à toi, Alain Sakhoya. Merci oui. beaucoup parce que peut-être que les gens ne savent pas, j'étais pendant 6 ans. داكشي علاش عندي واحد عندي واحد العلاقه خاصه مع الدراري ديال عين السبع، دونك جو ريسون توجور بانني عندي شي حاجه فهمتيني مني كاينه في عين السبع. إيت راديو، إيت راديو، إيت راديو.